مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تسی یاسین طاہا مزمل تے مدثر ہو تسی یاسین طاہا مزمل تے مدثر ہو میں کیڑا کے رنا لے کے پکارو یا رسول اللہ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفارقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جناغارا دے وچ بیٹھے تساں امت دا غم کھادا جناغارا دے وچ بیٹھے تساں امت دا غم کھادا زیارت گاواں بن گیا ہو غارا یا رسول اللہ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم گناہوں پہ ندامت ہے مگر نازاں ہوں قسمت پر گناہوں پہ ندامت ہے مگر نازاں ہوں قسمت پر ہاتھوں میں ہمارے دامن ہے تمہارا یا رسول اللہ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغ یا رسول اللہ، مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔